مولا بخش دشتی ءِ چارمی سالروچ ءِ درگت ءَ کیچ ءَ یک مزنیں مچی برجم دارگ بوتگ۔ مچی ءَ بلوچستان ءِ سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ، نیشنل پارٹی ءِ صدر میر حاصل خان بزنجو ءَ ابید پارٹی ءِ بنجاہی راہشوناں گشتانک داتگ۔ دلگوش کنیں کیچ ءَ چہ ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ سر وزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ تربت ءَ ہزارانی کچ ءَ مھلوک ءِ پچی دیوان ءَ چہ تران کنان ءَ گوشت۔ بلوچ ءِ چک ءِ عاقبت ءَ نیشنل پارٹی سنبھالیت۔ مرچی گوں شما چد و ساری ءَ وعدہ بوتا، ہچ چشیں کارے نہ کن نیشنل پارٹی کہ بلوچ سرزمین ءَ را، بلوچ قوم ءَ را نقصان برسی، مئے وعدہ انت۔ مرچی کسے نیشنل پارٹی ءَ یک بلائیں کسے ایجوکیشنل کمپلیکسے جوڑ کتا۔ آ ایجوکیشنل کمپلیکس چی ایں؟ آ اے رپت و روپانی دزی نہ ایں۔ آئی ءِ توکا یونیورسٹی ایں، آئی ءِ توکا میڈیکل کالج ایں، آئی ءِ توکا ایلیمنٹری کالج ایں، آئی ءِ توکا بورڈ انت، آئی ءِ توکا انکلیو ایجوکیشن۔ اے ایجوکیشن انقلاب کاری، اے انقلاب کاری، ایشانا چہ انقلاب ءَ ترسی۔ بیائے مرچی مولا بشکی کسے اے روچ ءِ حوالہ ءَ عہد کنن ءَ کہ درسیں مات پت، درسیں برات و گوار، ہر چکے کہ ڈنا انت اسکول ءَ چے، جنکے بچکے، ما اسکول ءَ برن ءَ، اسکول من دئیں۔ شما وعدہ بکنے، ہچ بلوچ ءِ چکارا ڈنا نیلن ءَ، درسانا برن ءَ اسکولاں، درسینا وانینن ءَ۔ اے وانگ ءَ چے ترسن، وانندہ بی، گڑا اے پیمیں سوداگرانی عاقبت کسیں سیاہ و تہار بی۔ اے جلسہ نیشنل پارٹی ءِ چیردستی ءَ شہید مولا بخش دشتی ءِ چارمی پرس ءِ درگت ءَ برجاہ دارگ بوت۔ جلسہ ءِ تہا گوادر، تمپ، دشت ءَ ہوار کیچ ءِ اے دگہ دمگاں چہ ہزارانی کچ ءَ مھلوک ساڑی اتاں۔ جلسہ ءَ نیشنل پارٹی ءِ بنجاہی سروک و سینیٹر میر حاصل خان بیزنجو ءَ گوشت۔ پاکستان و پاکستان ءِ جمہوریت مروچی شاید کوہنیں باز دور ءَ بعد پدا یک مشکلاتے شکار۔ جلسہ ءِ تہا سدانی کچ ءَ زالبول ہم ساڑی اتاں۔ نیشنل پارٹی ءِ پنجاب، سندھ و بلوچستان ءِ صوبائی و بنجاہی رہشون، صوبائی وزیر، ایم این اے، ایم پی اے ءَ ہوار اے دگہ رہشون ہم تران کت۔ لہتے ماہ ساری تربت و گوادر ءَ کتابانانی دکان ءَ کہ چاپہ جنگ بوت ات، نیشنل پارٹی ءَ را ایشی ءَ شدید تشویش انت۔ ہچ جواز نیست، ہچ جسٹیفیکیشن نیست کہ کتابانی دکانانی سرا چاپہ بہ لگیت، کتاب ضبط کنگ بہ بنت۔ و اے کتاب چہ کوئٹہ و کراچی، اسلام آباد ءَ بگرئے، ملک ءِ ہر کتب خانہ ءِ تہا موجود انت۔ تاریخ ہر کجا دست، ہر کجا شاطر مائنڈ کہ ہمے پلان کتگ کہ واجہ مولا بخش دشتی ءَ فزیکلی کہ استے مارا اور شمئے اشے الگ کتگ، نہ تاریخ کہ استے ہما قوت ءَ معاف کنا، نہ کہ استے ایدا جان محمد دشتی اور نہ کہ استے مئے بلوچ قوم کہ استے ہما قوت ءَ معاف کنا۔ نیشنل پارٹی بلوچستان ءِ صوبائی کارمستر ڈاکٹر یاسین بلوچ ءَ گوشت، نیشنل پارٹی بلوچستان ءِ منظم ءُ مستریں پارٹی انت۔ اے دگہ صوبانی بلوچ ہم نیشنل پارٹی ءِ تہا ہوار بہ بنت۔ عکس کش ایاز اسلم ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، کیچ۔